Kuli uriki Buddha gan chili ra chili. Buddha gan umpa mastaishi. Chokra gan chili ra chili. Mula swaib jurmala data visulta likale. Mula swaib jurmala data visulta likale. Daz ka mas hotan kimi piriyan chili ra chili. Da khuli khuli uriki Buddha gan chili ra chili. Dastanika basvi khushi le ugdi chidi. Dastanika basvi khushi le ugdi chidi. Zamanika ta ugura ukhan chidi ra chidi. Da khuli khuli urki buddha gan chidi ra chidi. Pakhan sahib begam chikala chiga ki margaro. Pakhan sahib begam chikala chiga ki malgo. Bya khan sahib ujra ke nau karan chidi ra chidi. Da khuli khuli urki chokra gan chidi ra chidi. Buddha gan chikala pa mast hai ke dashi khan sahib ban rashi. Chikala pa mast hai ke dashi khan sahib ban rashi. Kirkat ke da maidan be halakan chidi ra chidi. Da khuli khuli urki buddha gan chidi cha chidi. Au pa daga waqt ki zawar tamar guru tur takhni gam. پدغه وخت کې زور تمل ګرو ټول تخنیګم چې کلام ازګر کې تورزل پانچېړي راچېړي دا خولي خولي ورکی ګډا ګان چېړي راچېړي زمانہ لری کې نکنی خوې می خرابېږي زمانہ لری کې نکنی خوې می خرابېږي چې تا تاش ناګور ما شیطان چېړي راچېړي دا خولی خولی ورکی بوڑا گان چیڑی را چیڑی مالرم دمبر اسرا مچائی سا کوی نشی مالرم دمبر اسرا مچائی سا کوی نشی چینی کمی جو کراشی خاماران چیڑی را چیڑی دا خولی ورکی بوڑا گان چیڑی را چیڑی او چی چرگا گی دری او سی کلی زود یاری پریدم چچرگا گیدری او سکل ازاد یاری پریدم بیا شکی ماد کلی نازی مان چیڑی را چیڑی دا خلی خلی ورکی بودھا گان چیڑی را چیڑی اللہ خود جانان تازو کام توخی نبچ کی اللہ خود جانان تازو کام توخی نبچ کی کنی کونکی ببیاد ڈاکٹران چیڑی را چیڑی دا خلی خلی ورکی بودھا گان چیڑی را چیڑی پیسی مخی نور ہے کنی دا خبر ہو رہے پیسی مخی نور کہ کنی دا خبر ہو رہے کنڈو باندے مو بیا مولر مینان چیڑی را چیڑی دا خلی خلی اوڑ کی بڑھا گان چیڑی را چیڑی ملنگ ہنچ گلا پا پردک لرے یوسا زرگرہ ہنچ گلا پا پردک لرے یوسا پلارب دی خام خا کارغان چیڑی را چیڑی دا خلی خلی اوڑ کی بڑھا گان چیڑی را چیڑی